Aleykum ji we re em hat like iştirak ji Ebûdê re ji bîr mekin em hatin helqok ecem helqok vê re dibin helqok bire. Em berdî me ço wê molê de me ço tîk birin me xwe bivekin me gam ker me weraq ji me re dibê help me saidnî. Em kê vê muhimmê harin em kê sekin çayê ji dinê em verin sekin yallah. Em ji vir derketin ne? Têra em hewşî wî derketin. Bes têra çû bûya bo? Kemîra ne sê o sê ye sek. Sê ye. Tam eger em wir do tê. Ha, em nizam kemîra sê bî poşê kêm bî. Em kê noko hor û harin cem xeboz. Sekin xeboz çi dike? Tamam ne? Yallah. Em ê pê serî wî lêxin. Çi bû? Hello. Gêj bî. Tirsî, hot bîrê, çû bî. Evo darba wî serê de lê xistî ne sahiye. Aqil darê tê. Kerebe ji te ne? Hop. Çıp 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 çıp. خلص من الافلام يا زلمه تعمل تترقتي. أزمة خوش وبس. اوه يا تنادي. كاميرا لكي. نجم الجوز كلمة كلاك كتابة تمام. كلاك لعبك إيه؟ لكي عبدي؟ آه هوا هوا نه سكا راش بيوتا دي. أبو كبيري بي جاب خبوز دليل ما دقاريزو ديا على كل حال هم دوين هم حقوق دست بيلوكن شلون يا عبد؟ ها؟ حلقة وين حبيبتي؟ حلقة وين أكيد أكيد. لا بريجو هذا بريجو هذا أبو ما ما. me xew de diyê ne? Seke Oku teypi Oku bername dediye. Hem ki pili zor jam wê bikin. Akul hal mancan xapur ser çayê û ne demek kilî cem girdiye. Nawe? Bey kilî dibi derno ye. Ew cî me xew de diye o. Me xew de dî bes awa vekirî wî. Xwe serê kin girtiye. Okey. Wî. Ha? Yani çiro? Karate mı azizi? Karate mı azizi? Çiye? Ama sarı bir ne oldu? هذا اسمه نايف قاعد لا عم يقش تمام؟ والله ابرامي برام اول شيء ما امهار نوی راکو نه ايش قلت شو مع مع شغلي Ben kaçıyorum. Ha, okey. Hoppa, hoppa. Çivi. Çivi abi. بلدي هاو هاو قبل باكر قبل باكر بعدي شغل الشغل اللي شغيلة من شيء دخلتي دي عروض نوايا. بشغلي والله حركات وشركة اللي قلنا روضة ماتي روضة ماتي. روضة ماتي روضة ماتي. طفيبة طفيبة أمام طفيبة ورا تمام؟ تعال. خطفة. منطقي حاضر بالراوي. همسرم چی بوده؟ اما خانه رو اوده دا؟ ابراهام اصلا میشه طفه خلاص کرد سر جور چه بوده بوده آه هو مو در هاي زن خویشی مر هاي مهم من في غرفيش يعني لا لا كمان ايضا في كمان زود جون جوج يعني. بس بقى ابو تبي دست شغل کرد او بیجه بفروشی. بس چی به شغله همه هم تفوه سر. خوب چی بشه؟ خود تفوه. بابا یا. بس هوت همه تفوه بسر دلوارن تمام. مش بيكر يا اقون بجام قد تشتنه. خیلی چکری نو ارتدیه. یه زور هر دست ونو آوا. شنو که؟ یا خورم بده کنه تو شنو که؟ کی؟ آه بیزی مشهد سر کشمی آگرده گرد تو بلی بیزی ما تو بلی جماعة جماعة طعم تشرب تري معنا معنا زور دبي Belkî bazî min te dî. Kepsok tenê lêdixim. Ax ax. Şûcê min e kepsok tenê lêdixim. Çip çip kepsok lêdixim. Têne sot kiriye ser pironekê. Ama ne zanî valla. Ne o kadar. Yani anladık. Anladık. Dest pê dike. Valla Allah vekil bu mana abi. علقي وكيلي معمول شماري تمام. Ben yapayım. خير أعوذ بالله. يا هارا Harbi udayam kolum ne var ya? Bir orada kal. Bir sonraki işte ha. Aa, orada yok. Uli baba. Baba, baba, baba. Yes. أكيد. أوف أوف كذا ما راش في حتى شيء أنا وقاحة شيء جاب. طبعا سهل. كل حال ما كريد برنا. سگه ما کرید بر آرتاش جی خود در ده. هر جاش کی خود در جی خود در نوته. Bu da, bu da, bu da. Bu da. عكس شو ناوي نبغى جي عبودي. كان زمان ما راح شو ناكشي جو نبغى نعمل شي جو ايه حاط لا خواري. الزوري كواري جو بساعة كان جير راح تريد ما كتبرو الناكشي والناكشي دادا خمني بين الناكشي. اه قدرك حاصل. بجورك الثاني مش ما تقول حل كربي. Huh? ولي ولي. دايما طيب طرف لا واجد. وين؟ ام که او درنا حتی نکر روی بس نه وین برو روی میده به ام حلقو روانو بس حلقه تشالنگ بکشینه و حلقه مارو بن این اسرارانه و جوزی کپسو هم که گیو تجربه که مارو بن. ان شاء الله حلقه ما بخیر. بای بای.